السلام عليڪم پيارا دوستو اميد آهي توهان سڀ خيريت سان هوندا دوستو اڄوڪي هن وڊيو ۾ اسان انگريزي جا 40 الفاظ سکنداسين 40 انگلش ورڊز ۽ جيڪڏهن اوهان اسان جي وڊيو پهريون چڪر ڏسي رهيا آهيو ته چينل کي سبسڪرائب ڪندا ان سان گڏ گهنٽي جي بٽڻ کي به دٻائيندا جيئن اسان جي هر نئين وڊيو جي نوٽيفڪيشن اوهان کي ملندي رهي. اچو ته وڊيو کي اسٽارٽ ڪيون. دوستو اڄوڪي هن وڊيو جو اسان وٽ پهريون الفاظ آهي پلاء، هر هلائڻ، پلاء، هر هلائڻ، پنش، سزا ڏيڻ، پنش، سزا ڏيڻ، روش، زبردستي کڻڻ يا ڦرڻ، روش، زبردستي کڻڻ يا ڦرڻ، بگيٽ، پيدا ڪرڻ، بگيٽ، پيدا ڪرڻ، ايٽريبيوٽ، حوالي ڪرڻ، ايٽريبيوٽ، حوالي ڪرڻ، پوئٽري، خاڪو تيار ڪرڻ، پوئٽري، خاڪو تيار ڪرڻ، ٽريٽ، علاج ڪرڻ، سلوڪ ڪرڻ، ٽريٽ، علاج ڪرڻ، سلوڪ ڪرڻ، اپيل، درخواست ڏيڻ، اپيل، درخواست ڏيڻ، فورس، زبردستي ڪرڻ، زوري ڪرڻ، فورس، زبردستي ڪرڻ يا زوري ڪرڻ، هنٽ، اشارو ڏيڻ، هنٽ، اشارو ڏيڻ، ڪنفيوز، منجهائڻ، پريشان ڪرڻ، ڪنفيوز، منجهائڻ، پريشان ڪرڻ، ٽرانسمينٽ، روانو ڪرڻ يا موڪلڻ، انويسٽيگيٽ، تفتيش ڪرڻ، انويسٽيگيٽ، تفتيش ڪرڻ، ليو، ڇڏڻ يا ڇڏي ڏيڻ، ليو، ڇڏڻ يا ڇڏي ڏيڻ، بلينچ، اڇو ڪرڻ، بلينچ، اڇو ڪرڻ يا اجرو ڪرڻ، پائونڊ، ڪٽڻ يا گوڙڻ، پائونڊ، ڪٽڻ يا گوڙڻ، پن، ٽاچني لڳائڻ، پن، ٽاچني لڳائڻ، امپلاءِ، ملازم ملازم رکڻ، امپلاءِ، ملازم رکڻ، ٽيڪس، محصول لڳائڻ، ٽيڪس، محصول لڳائڻ، ريوارڊ، انعام ڏيڻ، ريوارڊ، انعام ڏيڻ، ايليويٽ، مٿي کڻڻ، ايليويٽ، مٿي کڻڻ، انسيلو، غلام بنائڻ، انسيلو، غلام بنائڻ، انڊينجر، خطري ۾ وجهڻ، انڊينجر، خطري ۾ وجهڻ، ڪليئر، صاف ڪرڻ، خالي ڪرڻ، ڪليئر، صاف ڪرڻ يا خالي ڪرڻ، اسٽير، جهاز هلائڻ، اسٽير، جهاز هلائڻ، ڪالم، ماٺ ڪرائڻ يا ٺارڻ، ڪالم، ماٺ ڪرائڻ يا ٺارڻ، فينٽ، بيهوش يا ڪمزور ٿيڻ، فينٽ، بيهوش يا ڪمزور ٿيڻ، انجواءِ، مزو ماڻڻ يا مزو وٺڻ، انجواءِ، مزو ماڻڻ يا مزو وٺڻ، فوربڊ، روڪڻ، منع ڪرڻ، فوربڊ، روڪڻ، منع ڪرڻ، شيل، بم هڻڻ، کوپو لاهڻ، شيل، بم هڻڻ يا کوپو لاهڻ، آفينڊ، ناراض ڪرڻ، جرم ڪرڻ، آفينڊ، ناراض ڪرڻ يا جرم ڪرڻ، روز، جڳائڻ، جوش ۾ آڻڻ، روز، جڳائڻ، جوش ۾ آڻڻ، سرائونڊ، گهيرائڻ، سرائونڊ، گهيرائڻ، هيسيٽيٽ، گهٻرائڻ، پريشان هئڻ، انسرڪل، ويڙهڻ، گهيري وڃڻ، انسرڪل، ويڙهڻ، گهيري وڃڻ، پروڊيوس، پيدا ڪرڻ، پروڊيوس، پيدا ڪرڻ، پين، تڪليف، رنج ڏيڻ، پين، تڪليف يا رنج ڏيڻ، رعب، مهٽڻ، صاف ڪرڻ، رعب، مهٽڻ يا صاف ڪرڻ۔